السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معي في درس جديد من تعلم اللغة الفرنسية بطريقة مبسطة وسهلة وأيضا مترجمة إلى اللغة العربية. سوف نتابع إغناء رصيدكم اللغوي بمصطلحات تستعملونها في حياتكم اليومية للتواصل مع أطفالكم وعائلاتكم أو أصدقائكم. المرجو المتابعة للاستفادة وشكرا. من فضلكم لا تنسوا تدعيم القناة. مرحبا بالجميع، ولا تنسوا أيضا أن تتركوا تعاليقكم أسفل الفيديو مع تشجيعنا باللايك. شكرا. أترككم مع الدرس. انتبهوا جيدا. الآن أنصتوا من فضلكم جيدا. سوف نبدأ بشرح كلمة crier. crier crier بمعنى صرخ. crier c'est pousser un cri. crier بمعنى إصدار صراخ قوي. Exemple: Elle a crié quand elle a vu le gros chien. Je répète, elle a crié quand elle a vu le gros chien. بمعنى صرخت عندما، هنا نتحدث عن هذه الفتاة التي بالصورة، صرخت عندما رأت كلبا ضخما. Elle a crié quand elle a vu le gros chien. ونلاحظ أن لهذه الكلمة معنى آخر. crier c'est parler fort. crier تدل هنا على التكلم أو التحدث بصوت أعلى أو مرتفع. Exemple: Ne crie pas comme ça, je t'entends. Ne crie pas comme ça, je t'entends. بمعنى لا تصرخ هكذا، إنني أسمعك. لا تصرخ هكذا، إنني أسمعك. Ne crie pas comme ça, je t'entends. الآن ننتقل لشرح معنى كلمة coupure. coupure هو اسم مؤنث. Une coupure est une blessure faite avec un objet tranchant. Une coupure est une blessure faite avec un objet tranchant. تعني هذه الكلمة جرح حدث بسبب أداة حادة كالسكين أو الزجاج. إذن قلنا المعنى الأول لكلمة coupure هو جرح حدث بسبب أداة حادة، وأعطينا مثال السكين أو الزجاج. إذا لاحظوا الصورة لتفهموا جيدا معنى كلمة coupure. مثال، سوف نتطرق الآن إلى مثال. Sa coupure est profonde. انظروا إلى الصورة. Sa coupure est profonde. نقول باللغة العربية جرحه عميق. جرحه عميق. وهذه الكلمة تدل على معنى آخر. Une coupure est un arrêt momentané. ماذا تعني un arrêt momentané؟ هنا تعني كلمة coupure حسب هذا مضمون الجملة انقطاع جزئي، وهنا نتكلم عن التيار الكهربائي. نعطي مثال: Il y a eu une coupure d'électricité ce matin. Il y a eu une coupure d'électricité ce matin. هناك انقطاع في التيار الكهربائي في هذا الصباح. هناك انقطاع في التيار الكهربائي هذا الصباح. إذن
هذا المعنى الثاني لكلمة coupure. ماذا تعني كلمة courage؟ courage هي كلمة تدل على اسم مذكر. avoir du courage يعني لديه الشجاعة. عندما يعني نصف شخصا ما أنه يتحلى بالشجاعة. Alors, avoir du courage, c'est avoir la force d'affronter n'importe quel problème grave ou un danger. Je répète, avoir du courage, c'est avoir la force. ما معنى avoir la force؟ يعني لديه القدرة أو القوة d'affronter n'importe quel problème. يعني مواجهة وتحدي أي مشكل. d'affronter n'importe quel problème grave ou un danger. بمعنى مواجهة وتحدي أي مشكل صعب أو خطر. لهذا نقول avoir du courage, c'est avoir la force d'affronter n'importe quel problème grave ou un danger. لا تنسوا أن معناها القدرة والقوة على مواجهة المصاعب أو الأخطار بأي شكل كان. نعطي مثال. Exemple. Il a le courage d'affronter sa maladie sans se plaindre. Il a le courage d'affronter sa maladie sans se plaindre. لديه الشجاعة لتحمل مرضه دون أن يشتكي sans se plaindre. نعطي مثال آخر. انظروا في الصورة. Tarzan a le courage d'affronter un lion. Tarzan لديه الشجاعة لمواجهة الأسد. هنا كلمة courage لديها معنى آخر. Avoir du courage, c'est avoir la volonté d'agir. يعني إرادة فعل شيء ما. إرادة فعل شيء ما. هذا المعنى الثاني لكلمة courage. Exemple. Je n'ai pas le courage d'aller faire du sport. Je n'ai pas le courage d'aller faire du sport. ليست لدي رغبة أو إرادة للقيام بالرياضة. كلمة conversation هو اسم مؤنث. Une conversation تعني تبادل الحديث بين الأشخاص. تبادل الحديث بين الأشخاص. Exemple. Papa et maman ont eu une conversation avec la maîtresse. أبي وأمي كانا يتبادلان الحديث مع الأستاذة. Les synonymes يعني أن كلمة conversation لها كلمات أخرى تدل على نفس المعنى يعني الشرح والدلالة وهي discussion entretien. إذن discussion entretien تعني conversation وconversation تعني تبادل الحديث بين الأشخاص. لنستمع الآن إلى شرح كلمة briser. briser هو فعل. C'est un verbe de premier groupe. هو فعل. briser une chose بمعنى تكسير شيء ما. C'est la casser بمعنى كما قلنا تكسير شيء ما. Exemple. Raphaël a brisé une vitre avec son ballon. انظروا إلى الصورة. Raphaël a
briser une vitre avec son ballon. Raphaël a brisé. كسر a brisé. Une vitre يعني هنا نتكلم عن زجاج النافذة. Une vitre avec son ballon بكرته. Avec son ballon بكرته. bonheur. الآن سوف نشرح كلمة bonheur. bonheur هو اسم يدل على السعادة والفرح والابتهاج. Le bonheur est l'état dans lequel on est lorsqu'on est très heureux. Le bonheur يعني السعادة أو الفرح et l'état هو الحالة التي نكون عليها. Et l'état dans lequel on est lorsqu'on est très heureux هي الحالة التي نكون عليها عندما نكون فرحين جدا أو سعداء. Exemple, c'est un vrai bonheur d'être en vacances. إنها لسعادة كبيرة ونحن في عطلة. C'est un vrai bonheur. إنها لسعادة كبيرة d'être en vacances ونحن في عطلة. لكن انتبهوا أعزائي جيدا، عندما نقول porter bonheur فهنا نغير من معنى الكلمة. porter bonheur بمعنى جلب الحظ. هنا لدينا مثال cet objet lui porte bonheur. هذا مثال لشرح الكلمة جيدا. cet objet lui porte bonheur. هذا الشيء جلب له الحظ أو يجلب له الحظ. هذا الشيء جلب له الحظ. lui porte bonheur. هذا هو المعنى الصحيح لكلمة porter bonheur. لهذا أعزائي عليكم التفرقة بين استعمال bonheur واستعمال الكلمة porter bonheur.